سالكا سبل المعالي مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأس ففيه عذب المنهل يا أمتي عهدا بأن أتعلم فعلو شأنك بغيتي ومؤملي بالعلم نبني يا أخي حضارة ونعيد أمجاد الرعي للأوال العلم شمس يستضاء بنورها تشفي من الأسقى كل معلل فإذا به للخير يمضي راشدا نحو العلا بعزيمة وتفاؤل نحو العلا بعزيمة وتفاؤل يا سالكا سبل المعالي في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا أعوذ بالله من الشيطان الرجيم أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين وأمرت لأن أكون أول المسلمين قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم هل لك سر عند الله بينك أنت وبين الله هل لك صدقات تخفى لا يعلمها إلا الله قصص لا تكشف إلا بكتابك حين ما أحرك بهذا أن يكبر قدرك عند الله هل لك سر عند الله بينك أنت وبين الله هل لك صدقات تخفى لا يعلمها إلا الله قصص لا تكشف إلا بكتابك حين ترى الله هل لك صدقات تخفى لا يعلمها إلا الله نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا نسعى إلى أوان كعانك هابوان عليس عيسى كارش وحو نيري سيدان قورها أوذي جدكي باك لقودو فالبانقا قابيو قنتنا إيسو بحيو مدواتان ساري قيد مدكي كالوان لقالي عبار قورتان قرد ميهوردان آسي لنقانا قدودكي واقايو صلاة دا قلعكو تيري أني قوغا شقبو قمان يدو سائي تاهي فوليقا قابي روكتي انتان روكسا داي قنتيقا قلوفواتان لكعي
هركي اون جيسنا جيرين هادو سو غالي قندها جيد هستي بان قبضي دنيا رأيو قبيري قودو ويي عرضو إلا واقول داري عبار آنيغو قلقلن هادي بان ويس قديي وحان غالي قلب عرو كبتايدونا وي قبتو إلاشكي باكا قواي قعمها آنيغو كسيدا مركاسنا انقاب شي سعاد قبل كي بايقو داعي واي قوري هي لباد عبار قورتان قورده ماي قفا عادي روبك ايو قيدها ايسو عرفيو ناقي واتو اي قلي إلا واقو بيي قو اي بان سارتي قيد كبتيغا ورنكار لباحي دوركي بان عيدكا قورو قو دير آذانكا قوضي I'm Kiba, Secretary Biriposa of Bosa Teachers and Students. Ladies and gentlemen, today I'm here the positive effect on social media. The first point of communication of the world. In a second, using social media with a connecting family and friends. Around the world, in a moment, it helps to find easier to make friends and connecting with people. It is just your inner circle of close friends and even close family. Members, that social networking site allow you to communicate with easily and effectively. The second point of positive effect on social media is opening up better education opportunities for young students and even youth students. That means you can get easily course of education. Whatever they want, the best way you can get find is online education. In all over the world, sometimes some of them are free and scholarship or cheap land training programs to learn new skills toward future goals. In my calculation, using social media is a best need in our life today. Hi guys, good morning, Mr. Speaker, Secretary, Timekeeper. Barabosa and Obosa, students and teachers. Today I'm gathered to hear and to discuss. The first point is waste of time. It means losing it to take hard work and achieving goals. A lot of time. It tend to lose your concentration of study and instead enjoy surfing on social media. The second point is unrealistic expectation. It means imagination of unrealistic expectation. Most people are probably in our social media for unrealistic expectation of life. The third point is a distract from life goals. It means losing it to take hard work and achieving goals. And the people neglect their real life goals. In my conclusion, using of social media, a lot of times waste of time and not useful. Speaker, Secretary, Timekeeper, Obosa, Brobosa, all students and teachers. Today I am very happy to come here to Obosa on social media. The first point is celebration and ancient. It means the loss, it means interaction and the more you at risk. Giving guilt and mood disorder, such as anxiety and depression. The second point is addiction. It means addicting of social media. Social media can be addictive than other drugs. It has powerful people lead to them checking, if all the time without thinking about it. The third point is a loss of sleep. That means the light emitted for your various. Your mind into thinking it's no time for you to sleep. Which can cause one of the most effects. Thank you for listening to me. Thank you.
Hello, good morning, Mr. Speaker, sir, secretary and timekeeper, students and teachers, ladies and gentlemen. I am very happy to come here and to present the proposal of social media. The first point is building a business. That means opening or starting a business. The social media and share valuable content is and having good customers and advertise the normal business of people. Social media is also excellent place for more to grow and to sell and through marketing. The second point is motivating and creativity of people. That means whenever you want to start a business, the social media is one of the best platform. To do it. Social media is full of more opportunities of business that inspiring and motivating of people to achieve dreams and goals. The third point is improve reading skills. That means improve reading and writing skills. The children's learning education, in my opinion, is today social media is necessary and it rely on everything. يا سالكا سبل المعالي مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل. يا أمتي عهدا بأن أتعلم فعلو شأنك بغيتي ومؤملي بالعلم نبني يا أخي حضارة ونعيد أمجاد الرعي للأوال. العلم شمس يستضاء بنورها تشفي من الأسقى كل معلل فإذا به للخير يمضي راشدا نحو العلا بعزيمة وتفاؤل يا سالكا سبل المعالي مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل. يا سالكا سبل المعالي مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل. يا أمتي عهدا بأن أتعلم فعلو شأنك بغيتي ومؤملي بالعلم نبني يا أخي حضارة ونعيد أمجاد الرعي للأوال. العلم شمس يستضاء بنورها تشفي من الأسقى كل معلل فإذا به للخير يمضي راشدا نحو العلا بعزيمة وتفاؤل يا سالكا سبل المعالي مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل. يا سالكا
تارك سبل المعاني مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأس النففي عذب المنهل يا أمتي عهدا بأن أتعلم فعلو شأنك بغيتي ومؤملي بالعلم نبني يا أخي حضارة ونعيد أمجاد الرعي للأوال العلم شمس يستضاء بنورها تشفي من الأسقى كل معلل فإذا به للخير يمضي راشدا نحو العلا بعزيمة وتفاؤلي نحو العلا بعزيمة وتفاؤلي يا سالكا سبل المعاني مخلصا ترجو من الرحمن رفعة منزل شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل يا سالكا سبل المعاني مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل يا أمتي عهدا بأن أتعلم فعلو شأنك بغيتي ومؤملي بالعلم نبني يا أخي حضارة ونعيد أمجاد الرعي للأوال العلم شمس يستضاء بنورها تشفي من الأسقى كل معلل فإذا به للخير يمضي راشدا نحو العلا بعزيمة وتفاؤلي نحو العلا بعزيمة وتفاؤلي يا سالكا سبل المعاني مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل يا سالكا سبل المعاني مخلصا ترجو من الرحمن رفعة منزلي شمر وكن للعلم دوما طالبا لا تيأسن ففيه عذب المنهل يا أمتي عهدا بأن أتعلم فعلو شأنك بغيتي ومؤملي بالعلم نبني يا أخي حضارة ونعيد أمجاد الرعي للأوال العلم شمس يستضاء بنورها تشفي من الأسقى كل معلل فإذا به للخير يمضي راشدا نحو العلا بعزيمة وتفاؤلي نحو العلا